آمان، آمان، آمان. آی، آی، آخ. زماره باخ، کنار نهر علقم، ابوالفضل گؤزل حرمینه، یا بابلا. ایسته‌میرم ابوالفضل آدیندان گئچم. او قدر التماس دعا ائله‌ییبلر. مریضی اولا، حاجتمند. بیری ده گؤررسن دردین عاشورا گونو دئیر. اگر آلا بیلمه‌سه دئیر، عیبی یوخدور، اربعینده گئدر. بیلمیرم نه نیتله گلیبسن بورا. آمما دا ایسته‌یم بو گونلری آلاق ابوالفضل آغا. او یارالی باشی آلدی قوجاغینا. ائله یانا-یانا آغلادی. ابوالفضل، ابوالفضل. عاشیقان گؤزون گلمیشم امدادا ابوالفضل. بیر حرم ابوالفضل یارات بورادا ها. عاشیقان گؤزون گل امداد. قارداشیمی تک قویما بو صحرادا ابوالفضل. عباس، امام زمان، منی باغیشلا، چالما ال آیاق، قلبیمی یاندیرما ابوالفضل. چالما ال آیاق، قلبیمی یاندیرما. گؤز یاشیما دونیانی بویاندیرما ابوالفضل. قارداشیمی میداندا دولاندیرما ابوالفضل. غیرتلی، شرفلی علی اکبر، سنه قوربان. اصغر آدین آزدی، علی اصغر، سنه قوربان. اوندان یاواش-یاواش گؤزلرینین قانین سیلدی. آی ابوالفضله دئمه‌لی دردی اولانلار. دئدی: «آچ لبلرینی، حظ آپاریم باری سؤزوندن. ایستیر ائشیده مطلب قارداشین اؤزوندن.» عباس، بونو ایسته‌یم بیلم، کیم چکدی بو اوچ شعبه‌لی پیکانی گؤزوندن؟ بیر اوجا دئ، یا حسین. آه، به، به. آخ، آخ، آلدی پرچمله، قانلی پرچمله دلینن مشکی چیینینی. ائله گلک خیمه‌ده. ان‌شاءالله گونوموز او گون اولا حرمین کناریندا. بئله دئییب آغلایاق. بیر گؤزو قالیبدی ابوالفضل جنازه‌سی اوسته. بیر گؤزو قالیبدی خیمه‌لرده. ائله دئ عباس، گئدک خیمه‌لره. آمما دئدی: «حسین، بالالاریندان شرمنده‌یم. ائله گرک بو روضه اربعین گونو اوخونا و حسینیه‌ی اعظم زنجاندا.» گؤرون بو عاشیقلار نئجه جاواب وئره‌جکلر. آخ، گلدی خیمه‌لره. چون سو قولو وئرمیشدی بالالارا. الله هئچ کسی شرمنده ائله‌مه‌سین. آغادان ائشیتدیم، ابوالفضل آغانین او شرمنده جانینا قوربان اولوم، ابوالفضل. آقا، بو گونلری سن بیل ننه‌ن زهرا، او قانلی گؤزلرینی بیر دولاندیر بو مجلسه. آقا، هامی قاچدی قاباغا. مخصوصاً رقیه او بالالاری جمع ائله‌دی. گلدی، دایاندی تلین برابرینده. ائله بیر یول دئدی: «بابا، وین عمی العباس. بابا، هانی عمیم ابوالفضل؟ بابا، اولمویا عمیم سو ایچدی، بیزی یاددان چیخارتدی؟» الله اکبر. آقا یاواش یاواش گلدی، ابوالفضلین خیمه‌سینین ستونو یاتیردی. یا الله، یا الله. یعنی بالالاریم دا گؤزتله‌مه‌یین. قارداشیم اؤلدو، آیدا. اونلار کی، اوشاقلار بیلمه‌ییرلر. آماده‌سن؟ زینب قاچدی قاباغا. حسین، هانی ابوالفضل؟ حسین، منی نییه گتیرمه‌دین؟ اگر شهید اولوب علی اکبر کیمی نبادا گتیره‌یدین، حسین. باخدی، باخدی، دئدی: «باجی»، سسله‌دی: «ای ماه عصمت، باش اییغ اولدوزلاری.» چون اسیر اولماق یقین اولدو. سویوندور قیزیلار. زینب ده بالالاریمی اسیر ائلرلر. به، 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 به. زینب ده رقیه‌مین او گول بدنینه تازیانه وورارلار. آخ، اوندان ایسته‌دی بو نحوینن خبر وئره. ایسته‌یم بو عاشقانه، بو جمع به یاد بین الحرمین، به یاد حرم مولا ابی عبدالله، به یاد حرم ابوالفضل، هئچ کس ساکت قالمایا. بونو گؤزللیکله منه جاواب وئره‌سن. ییخیلیب عباسیم نهر فرات اوسته، بئلیم سیندی زینب، علمدار اؤلدو. بویانیبدی قانه وفالی سرداری، لوای قرآنه علمداریم. آخی زینب، من رقیه‌یه نئجه دئییم ابوالفضل اؤلوب؟ من بو اوشاقلارا دئینمرم. اؤزون آگه ائیله حیالی قیزلاری، دونن دیدی پیکان سو مشکینده اؤلدو. سیزه خاطر کئچدی ایکی قول بیر اؤزدن، منی قویدو یالقیز فلک دینجن. زینب، بیلیرسن نئجه آیریلدیم قارداشیمدان؟ دئدیم: «آیا قارداش، گئدیرسن خیامه؟» دئدی: «سن گئت حسین، رقیه‌ن آغلا.» دئدیم: «اوندا گئتسم، سنی قویسام تنها، چیخاندا جانلیمدان گؤزون کیم باغلار؟» باشیم اوستدن بیر سس دئدی: «سن گئت اوغلوم، گؤزون زهرا باغلار، عزاسین ساخلار.» یئری وار بو غمدن سودان چیخسا ناله، کول اولسا پروانه، سو اولسا داغلار. ییخیلیب عباسیم، ییخیلیب، ماشاءالله، نهر بئلیم سیندی. علمداریندی. بویانیبدی قانه، بویانیبدی وفالی سرداریم، لوای قرآن علمداریم.